ڪڏهن ٿاڻي جو ايس ايڇ او عادي يا ديدار حسين سولنگي جي ايس I Ahmed صالح منهنجو دوات ميلي ۾ قانون جو احترام ڪيو 200 روپيا هن کي مليا 200. 500 اڄ سات بلا هي شوق عشق ڀلي عارف حسين جنهن اڄ نوٽن جي برسات نوٽن جي برسات تکا نوٽ. سڀني کي ڪرڻن کي چرن کي ويٺائي ويٺا آهن انهن کي هي درگاهه سائين جو سڀني جو آ جيڪي جاڙا پٽ بخاري ڏنا واڙي وا ڪوريجا وا ڪوريجا وا پهرين مل ماريو ويو. اي سي ڪراچي انشاء الله سڀاڻي سوئي گيٽ آفيسر بئنڪ جا آفيسر سڀئي ايندا عامر سائين ايندو. ها پٺاڻ ها پٺاڻ ٻئي سهڻا ڪوريجو غلام حسين پٺاڻ سانگهڙ ضلعو نوشهرو نوشهرو فيروز مل پهرين آ پوئين مل آ ان تي غلام نبي جو واه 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 ري واه سهڻا پٺاڻ. ٻئي سهڻا آهن. وارا، بانٺا، اندريان، ٻاهريان. هي هي گنجا، سائين پٺاڻ، پٺاڻ وڏو ٿيو، جم. ابا چاچو ڪونه ڪيو ڪونه. ها چٻا چٻا مل تي مل تي وارا ٽانٽا اندريان ٻاهريان اڄ هن ميدان ۾ سردار ايندو اڄ سردار ۽ پنجاب پنجاب وارو غلام سين اهو غلام سين ڪنهن وارا جاٺا اڄ اچ ميدان ۾. نورالدين ميدان ۾، محڪم الدين ميدان ۾، ذوالفقار مگسي ميدان ۾، آ لالا پٺاڻ وارا جاٺا اڳيان ٻاهريان ڪهڙو وڏو ٻل پهرين نه نه. حاجي غلام نبي خان جو مشڪور آهيان الله سکين تي پيارا عمر عمر بچا پٺاڻ آ پٺاڻ آ پٺاڻ الله هي.